دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جیڑھا تہاکوں میں واقعہ سݨاوݨ لڳیاں، ٻہوں ہی انٹرسٹ واقعہ ہے، خوبصورت ترین واقعہ ہے۔ مکے دی دھرتی تے جتھاں مسلمان رہندے پئے ہن، مسلمانیں دے نال نال مکے دی دھرتی دے اتے کافر لوگ وی رہندے پئے ہن۔ ہک کافر جیندا ناں ولید ہئی، اوندے کولوں ہک بت ہئی۔ او بت سونے دا بت ہئی اوندے کولوں، اوندے اڳوں جھکدا ہئی، سجدہ کریندا ہئی۔ ہک ݙینہوار ولید اپݨے بت دے سامݨے جھکے، سونے دا بت ہئی، اوندے وچوں آواز آئی ہے کہ لوگو، کہ میں گواہی ݙینداں کہ جیڑھا محمد رسول اللہ آہدے کہ میں اللہ دا رسول ہاں، اے سچا کائنی۔ ولید خوش تھی ڳئے، اپݨے گھر آلیاں ساریاں کوں جمع کر آئے۔ اے بت دی آواز دوبارہ سݨویسی، بت دوبارہ آکھݨ پئے ڳئے۔ ول ݙوجھے ݙینہوار اوں اپݨے علاقے آلیاں کوں جمع کیتے، ول وی بت دی آواز آوݨ لڳ ڳئی۔ ول اوں عام اعلان کر ݙتا مکے دے سارے کافریں کوں جمع کرݨ دی خاطر کہ تاکہ سارے دے سارے کافر مکے دے جمع تھی ونڄن کہ میں انہاں کوں سݨواوݨ چاہنداں کہ ساݙا بت وی ایں چیز دی گواہی ݙیندا پئے، نہ الواوݨ والا وی ساݙا اے بت گواہی ݙیندا پئے کہ محمد اللہ دا رسول کائنی، اے جھوٹا ہے، نعوذ باللہ من ذالک۔ جݙاں انہیں ساریاں کوں کٹھا کیتے، وݙے وݙے کافریں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کوں وی دعوت ݙتی ہے کہ تساں وی آ ونڄو۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سچے نبی ہن، سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام وی لڳے ڳئے۔ آپ جݙاں ڳئن نا، بت دے سامݨے جݙاں سارے کافر جمع تھی کھڑن، بت دے وچوں جیڑھی آواز آئی ہے، آہا، خوش تھیوݨ والی آواز ہئی۔ بت تصدیق کر ݙتی ہے، لوگو، میں ایں چیز دی گواہی ݙینداں، جیڑھا محمد ہے نا، اے اللہ دا پکا اور سچا رسول ہے۔ اوں ٹائم سارے کافر چیخ و پکار کرݨ پئے ڳئن، ولید کوں برا تے بھلا آکھݨ پئے ڳئن۔ ولید نے اپݨے بت کوں تروڑ ݙتے۔ فاتحانہ انداز دے اندر میݙے سوہݨے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جݙاں واپس ونڄݨ لڳن، میݙے آقا کریم نے ہک عجیب منظر ݙٹھے۔ ہک سبز اپݨا نقاب پوش آدمی ہے، جیڑھا گھوڑے تے سوار ہے، تلوار چاتی ودے، خون آلودہ تلوار ہے اوندی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے سامݨے آ کے آپ دے قدماں مبارک اچ جھک ڳئے۔ فرمائیسی، یا رسول اللہ، میکوں سنڄاݨیا ہیوے یا کائنا؟ میݙے آقا کریم فرمایا، توں کون ہیویں؟ آہدے، یا رسول اللہ، میں جن ہاں، تہاݙا غلام ہاں اور مسلمان ہاں۔ میں ݙو ݙینہوار کولوں میں اپݨے گھر دے اندر کائنا ہامی۔ میں جݙاں واپس آیاں، میݙے گھر آلے سارے روندے پئے ہن۔ انہیں آکھیا کہ فلانا جیڑھا ہے تاں جن، اے ڳئے ولید دے جیڑھا بت ہے، اوندے اندر پہہ کے آواز ݙیندا رہ ڳئے کہ او نعوذ باللہ من ذالک اے آہدا رہ ڳئے کہ محمد اللہ دا نبی کائنی، اے جھوٹا ہے۔ اڄ میکوں پتہ لڳے، جݙاں میں واپس گھر آیاں، میں تلوار پکڑیے، اپݨے گھوڑے تے سوار تھیاں، میں فوراً ونڄ کے اوکوں اتھاں قتل کیتے وی، اور میں خود اڄ ولید دے بت دے اندر ونڄ کے نا، کافر دے بت اچ ونڄ کے ٻہہ تھیاں۔ جݙاں اے سارے جمع تھئن، جݙاں پچھے نے نا کہ اے محمد کون ہے، میں تصدیق کیتی وی کہ او واقعی ہی اللہ دا پیغمبر ہے، سچا رسول ہے۔ سوہݨا، میں تہاݙا غلام ہاں، میں جن ضرور ہاں، مسلمان ہاں، تہاݙا کلمہ پڑھداں۔ قربان جاواں، میݙے آقا کریم کوں اللہ تبارک و تعالیٰ نے ہر جگہ دے اتے سرخرو فرمائے۔ میݙے آقا کریم کوں اللہ تبارک و تعالیٰ نے تن تنہا کݙہیں نہیں چھوڑیا۔ قربان جاواں، سارے کافریں کوں شکست تھئی ہے، میݙے آقا کریم کوں فتح حاصل تھئی ہے۔ دوستو، اگر میݙی اے ویڈیو تہاکوں اچھی لڳے تاں میݙے چینل کوں سبسکرائب کر گھنسو اور اڳوں تے ویڈیو کوں زیادہ کولوں زیادہ شیئر کر گھنسو اور اپݨے خیالات دا اظہار ضرور کمنٹ اچ کر گھنسو۔ شکریہ۔